احنا رايحين فين يا مادي؟ احنا هندخل الكشك ده. هنعمل ايه في الكشك؟ هنجيب منه الحاجات اللي هنتزحلق بيها. طب بس احنا كده يعني مش هنجيب حد يمرننا يا مادي؟ يمرننا ايه يا شوشو يا كيميا؟ الكيش انت بس دعوه انت، انا اتصرف. على رايك يا مادي انت هتغنب، ده انت انقذتنا في الطياره. شفت اما الطياره كانت هتقع لولا انت دخلت جوه الكابينه وشديت الهاند بريك كان زماننا اتشقلطنا كلنا وموتنا. فاكره؟ يو ار ماي هيرو. ثانك يو. من هنا من هنا من هنا؟ شوشو فيرست. هلا. بنفيوس انا كوباتيجا. واحده واحده. ماي وايف؟ يس. هازباند؟ يس. مادي شوشو؟ هاني مونا. هاني مون. بله. اي ونت تو اتزحلق ويز ماي وايف. بله اوكي. بعدين ما عندكش فوشيا؟ اي نيد ذيس كالر. مقاس 4105؟ انا هاخد دي. انا هاخد دي. انت بتشبطي في اي حاجه؟ اي نيد ذيس. شوف الراجل رزع لنا البتاع. ده يقعد يقول خلصنا بقى. انا عايزين نخلص. كنا عايزين نتزحلق يا عم. ايه الفرق يعني بقى؟ هو ده. اي لايك ذيس. ثانك يو. دي ليا؟ ثانك يو. براديس. ماشي برديسي. هنلبس ازاي؟ سيب ماكس تاع ماكس تاع تعال. اهو يا مادي الراجل اهو بيشاور لنا اللي عامل لنا فيها المعلم. معلم؟ ده معلم على نفسه. اي نو يا بيبي. اي نو ان المعلم بيجي عندك يتعلم. هاي. هلا. هاي. هاو ار يو؟ الحمد لله. مدودي. مدودي. ماي نيم از شوشوشي. Shushushi. Shushushi Madudi. Yes. Shushushi like sushi. My memory is very bad. No problem. Sorry. Say what's your name? David. Today you learn there's no boarding today. I use this from, I come from Batne Mama. First thing more important in the snowboard is this one. Table this form. Yes. Excellent. Perfect. طب ما انا عارف كده اصلا. Yeah. Now you need. مادي قال لي كل الكلام ده. Do you know what is flow? Flow? Flow. Yeah. You need flow. ورده. No, flow is flow. Flow exactly. Exactly. Come with me. Flow. Oh, yeah. Flow. No, flow. No, come in. Reb. Flow. Flow is a flow. Reb. Flow. Exactly. Flow. Flow. احنا flow. Come with me with the flow. من عندنا ست تحتو. كنا هناك وبقينا هنا. احنا flow. Fun. In this direction with flow. Okay. With flow. Good. انا بقى funky. Excellent. Hey, good man. Oh, yeah. No Michael? No صاحبة? Yeah. Perfect. Please. It's okay. Now, this snowboard, it's very slippery in the snow. Okay, English. Yeah? Okay, خلاص دي بتزفلط. دي زفلطة. دي طلعت كده زفلط. You need to put the foot here with the front side, this side, and the other side is the back side. Okay. Okay. Close this part with and close very strong. Clips that dry. زمان كنت بعمله كده لازم، دلوقتي هو بقى جديد. ماما أكيد لو كاوتشة بتفك لما انت أكيد رحت اشتكيتهم في الشركة. Would you like right now? Okay. Put the table in the snow. Now, for open you need to pull the red points. This one and that. Okay? I help you, man. أنا فاهم أنا فاهم. Only need to put this help red me. Point. مادي! Okay. More. تعالى ساعدني يا مادي. طب انا هساعد وايف الاول. I help wife. I help, you help. لا, you help me, don't help me. Okay. I perfect. Know. You need with I help your wife? Don't touch leg only. Yes. Okay. يا مدودي بقى يا مدودي احنا بقالنا مع بعض اربع شهور لسه بتغير عليا يا مدودي. Okay. Put your foot here, please, inside. Yeah. Don't touch. أي ايه مالك؟ لا رجليك يقرص. طب احنا بعد ما نلبس دي هنمشي ازاي مادي؟ هقول لك كل حاجه بس نلبسها الاول. ما فيهاش حاجه اساسا, الموضوع بسيط ولا بنقول حاجه مفيده. Up the board. You turn, man. Excellent. A little more. Perfect. Now you try grab the board this part. only try. تراي ايه يا عم؟ Yeah, only try. ما كانت دي القصص دي؟ Perfect. حاسب يا كابتن. Hi, hello, how are you? Don't touch. Don't touch, wife. الحقني يا ماشي. Go back. Don't worry. هو التحرش ما سابش حتى في الجليد. نروح منكم فين؟ I move this man, don't worry. ايوه موف يا عم. I move. Moving. Thank you so much. Okay, bye. اخلع. Goodbye. سيبك منه ده هيقعد يصدر. احنا نعمل. يا اختي. And up your foot here. Ah, when you move, exactly, but need moving. Excellent.
Are you okay? Yes. No. Are you okay? I need help. You're right. Don't touch. I need. Don't touch. أنا مش عارف ألف. Yeah, you can turn. حاسب يا عم. I need your help. You need turning. الحين يا مادي. Wait a minute. أنا جاي. You please. Perfect. Be careful. أعمل إيه؟ Help يا عم help. I can't touch you. No, I can't. I yeah, said to you sure. Help. Okay. Okay. شوش. Okay. Hand only. Oh. Only hand. Yes. Thank only hand. You. I. Yeah, ready. Change your direction for that way. Can. Yeah, you can do it. Come on. You need to put the front side. Only front side in your board. Yes. Oh, are you okay? Oh, I see. Perfect. No, no, no. It's okay. You got. You have flow. Oh, yeah, man. على فكرة هو مواشي وبيعمل حركة السحبة. Yeah. Okay. Wow. Perfect. My shoulder is broken, but don't worry. Okay, come on. مش حاجة خالص، الموضوع بسيط. Here, this way. Good. Yeah. Okay. يلا، خليها في الجيم. Let's go. Perfect. A big flow, man. I want to get this. I like it just out. Ready. انت شوشو؟ لا ضربيني في ظهري؟ ده الراجل. انت بتضربيني؟ لا. انت بتحدفني بالثلج؟ طب تعالى قومني. يا مادي استنى يا مادي. يلا. ايوه زق الارض. فحاتي. Need my help؟ فحاتي. Yes, help. Okay, hand only, hand here, hand here. This. Okay, perfect. Give me your hand. One, two, three. Perfect. ما تحدفيش ورا. Come on. هسيبك والمطر. You can do it. يا مادي! ماجي! الراجل بيحضني يا ماجي! ولا! Change your foot. ايه! Go. Okay. أكمل أول. Continue. Tom. Give me the Okay, yes. No. Big more. بص يا مجي البتاع اللي هناك دي بص الناس بيتزحلقوا من فوق ازاي This is the gift for you اه انت بتضرب اي يلا اي ما كانش فيا con el trineo. ¡Madi! يا امي يلا احنا عملنا غلط شكلنا ولا ايه انت اللي قلت لي انت أكلي. كويسه نو انت اللي زقتني انت اللي عملتيها غلط وما فرملتيش اساسا مش تساليني وات يا مادي اخلاقي بقى واحد اثنين سيرجي مرجي لا ما تحطيش نفسك ورا يا يس انت بتيجي في الهند انت بتيجي في الهند اوكي جاي اه دراعك كسر يا ماجد اي الحاني انت سبتني عشان تتخانق مع الراجل وانا اتكسر ما كل لما يجي انت تقعي وهو جاي مبسوط Would you like try the special thing for you? Special? Yes, it's a special thing. You like? Would you like? Okay, Stay please. Stay with me, wait. No, don't worry, Say, it's very nice. Wait. Yes. Say special. Special. يا حبيبي دهتم. Special. Oh, special. كورسات. Say. كورسات. Say. English. شوشو. شوشو. علامة هي سبيشيال سبيشيال يا حبيبي ده المعلم انت مش كاتب المفروض انك تديك دروس تخاطب الاهمال بتاع
الحسبان ده انا عارفاه. ليتس جو. Do they need say special؟ ايوه ما هو perfect special. اوكي اوكي give me 1 minute. اوكي I have a special thing for you in the top here. You know here come in come here. Listen to me, we go to here. No, انا عايز اركب التحليقه دي. The best place is that because if you put in that orange يا عم part. يا اسمع انت هتقعد تصدعنا. Put in there, spread you and your love is more big one. انت اللي دافع لي فلوس. انا اللي دافع لك فلوس. انت تمشي على اللي احنا عايزينه. ما تركبناش على مزاجك. Special. احنا هنركب اللي احنا عايزينه. الحق ده متعلق. Special. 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 خلاص خلاص ارميها من بقك. دلوقتي احنا عايزين نركب دي. شوش عايزة تركب. I go for that place. Yes. Okay. Okay. انا اللي دافع. Perfect. Yeah. One. Two. يا لهوي يا خد يا كابتن. بس مادي المكتبه دي حلوه قوي. هات لي واحده عندنا في البيت. اي لايك ات. Would you like a little more up? Yes. Go go. يلا يا جوش. البس الحته. ايوه تعالي بالجنب اركني. الله يا مش حلوه قوي. هات لي Are you okay, guys? No! No! What happened? Oh! Are you okay? Yes, you have face. Perfect. All is okay. ارعد من وش! Oh! Okay, perfect. انا اتحجرت في الشنب. اوكي! اتحجرت! عاجبك كده؟ مرة كمان وخلاص. مرة كمان وخلاص. والله بركبها تاني. مرة كمان يا مدير. مش هركبها تاني. استنى لوكا كده. صدق انت. نازل. هش. هش ايه. مادي اخر مرة. يا مادي حلوة قوي. ابعدي. هتخط. قعدت تقولي هنعرف هنعرف ادينا رشقنا في الشبكة. طب وانت يا اخويا ما رشقتناش لما انت بقى فتك قوي كده. عشان انت ما سمعتيش كلامي. ما سمعتش كلامك ايه. ما فرمنتيش ليه. عايزة ايه؟ تعال قومني. جاي. حاضر. بقولك. نركب التليفريك. ماشي ده بفهم فيه ده. يلا عشان نعمل زي فيلم تيمور وشفيق. هاي. افا. حاسب يا شوش. ايه ماشي ده انت بترفع الجلبان ده رايح تذبح. هاي. يا ماشي انت مش عارف تشغلها. الحق يا ماشي الراجل ماشي. يا ريت ركبت معاي. ما تستني بقى. انت عشان ما رضيتش تسمع الراجل هو بيعلمنا. على فكره وزننا هو المشكله. لا مش وزننا، انت اللي مش عارف تعمل لي مشهد تيمور وشفيق. عارف ليه؟ ليه؟ عشان اللي زيك اللي بيبقوا فتكه في 1000 منهم، لكن القليلين اللي شاطرين اللي زيي مفيش منهم غير واحده. خليك قاعد، انا ماشي. تستني يا شوشو. يلا نركب التليفريك. يا شوشو. مش قلت لك انا جامد في التليفريك يا شوشو؟ يا حبيبي انت جامد في كل حاجه بس في التليفريك معدي. حبيبتي يا شوشو. مادي اعمل ايه بس في مادي ده مش بيفهم اي حاجه في اي حاجه وعامل نفسه فتك بس. I like him. What I can do. I like my man. المستر اللي معانا ده ما بيفهمش حاجه. انا اصلا كنت مع ابويا الله يرحمه كنت بنزل اتزحلق على الجليد طول عمري اصلا متربيين بره. بره فين؟ بره القاهرة. فين بره القاهرة؟ في بورسعيد كان فيه جليد في بورسعيد في وقت زمان. فأنا متربي على موضوع التزحلق على الجليد ده وهو الحاجات دي حاجات جديدة. مادي دايما في حاجة إن هو بيعمل إيه؟ كل حاجة لازم يفتي فيها. يعني كان عندنا الكوع بتاع الحوض كان بايظ نجيب سباك نخلص في 1 minute. لا إزاي لازم يفتي. قعد لما جاب الكوع ده من بطنه بوظ لي الحوض لحد النهاردة. الحوض ده بنستخدمه كأكسسوريز خلاص ما بقاش نافع وإحنا لسه في بداية حياتنا. يعني الكوع ده مفروض أعيش بيه 17 سنة زي كل أمهات. باظ فأنا خلاص اتعودت وهيز ماي مان. أعمل إيه؟ كانت بتلبس في حاجات كتيرة وما كانتش بتسمع الكلام. لو كانت تسمع كلامي لان بقول لك انا متربي على موضوع التزحلق ده.